السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش رکھے۔ جی پیارے دوستو، اڄ میں تے ساݙا مولوی ماشاءاللہ میرا پیارا مٹھا بھرا ہے، میرا وݙا ملیر ہے میرے کولوں، ہے نا مولوی صاحب؟ جی جی۔ مولوی صاحب تے میں اساں آئے ودوں پل ڈاٹ تے، تھوڑا کم ہے۔ تے اے تساں جیویں ݙیہدے پیو، ماشاءاللہ ساݙا ڈی جی خان دا ٻہوں ہی پیارا ویو ہے۔ تساں ساکوں ݙسیسو کہ اساں اے کیڑھی جاہ تے آئے ودوں۔ ٹھیک ہے، گیس کریسو۔ ماشاءاللہ اے ویسے ٻہوں ٻہوں مشہور جاہ ہے، تہاکوں میں جی ݙکھیندا پیاں۔ ایں جاہ کولوں ہر کوئی واقف ہے، ایویں نا مولوی بھرا؟ بالکل جی۔ مولوی بھرا، کیڑھی جاہ تے آئے ودوں اساں؟ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی جان، اے ڈی جی خان ڈاٹ تے ہے، پل ڈاٹ تے۔ جی دوستو، اڄ دا ولاگ اساں اتھوں شروع کریندے پیوں۔ ولاگ شروع کرݨ کولوں پہلے جیڑھے ساݙے چینل تے دوست نویں ہن تے چینل کوں سبسکرائب کر کے بیل آئیکن دا بٹن پریس کر کے آل تے کر گھنسن، تاکہ ساݙی آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ دوستو، پتہ نہیں پچھوں کون ہے، ہوکلے مریندے پئن، پچھوں اڳلے ساکوں سݙی پئن۔ تے اساں ہالی ڈی جی خان دے اڳوں ہی ڈھیر سارے تہاکوں ویو ݙکھلیسوں۔ تے رہ ویسو ویڈیو دے نال، او ٻہوں ہی مزہ آوݨ والا ہے انشاءاللہ، کمال کمال دا۔ تے ڈی جی خان وچ وزٹ کریسوں، گھمسوں پھرسوں، انشاءاللہ تہاکوں او ݙکھلیندے رہ ویسوں۔ کیا نا مولوی بھرا؟ بالکل ٹھیک ہے۔ بالکل مولوی بھرا، ملسوں انشاءاللہ، تب تک ہالی اڳوں ہالی تساں انجوائے کرو۔ جی پیارے دوستو، اساں ہݨ اتھوں ڈاٹ لے تھک پیوں، اساں اتھوں ہݨ ویندے پیوں ہݨ اڳلی جاہ تے۔ ہائے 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 ہائے۔ ایویں نا مولوی؟ بالکل۔ مزہ آ ڳئے۔ انجوائے۔ مزہ آ ڳئے، مزہ، حقیقت ہے جی انجوائے۔ ساکوں اپݨے ڈی جی خان دی بھلائی ایویں معلوم تھیندے جیویں اساں اسلام آباد یا راولپنڈی آئے ودے ہوں۔ تساں ݙیہدے پیو ٻہوں پیارا ویو ہے، لک زبردست ہے، ٻہوں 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 مزہ آندا پیا۔ پیارے دوستو، اے تہاکوں پتہ ہے سردار عثمان خان بزدار انہیں ہی بݨوایا ہے، کیونکہ وزیر اعلیٰ پنجاب ہن اوں ویلے۔ اے ساݙے پل ڈاٹ تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت رونق ݙیہدے پیو۔ اچھا پیارے دوستو، میں الحمدللہ کافی موٹیویٹ تھیناں جیلے اپݨے ڈی جی خان پل ڈاٹ تے آنداں۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا منظر ہے اتھاں الحمدللہ۔ اگر اتوں کلے تھی سڳدے ڈرون the view ہووے نا، تے میں آہدا پیاں اے اسلام آباد یا راولپنڈی پچھوں چھوڑ ݙے، پیارا ویو۔ اوندے علاوہ جی دوستو، اڄ ویسے دل لڳدا پیا کہ اپݨے ڈی جی خان دا نظارہ اپݨے دوستیں کوں، اپݨے ویورز کوں ݙکھاݨوں، کیونکہ اکثر ویسے دوست ݙٹھے ودن، لیکن میرا جیڑھا مین مقصد ہے اپݨے دوستیں کوں ولا ہک دفعہ ݙکھالݨ تے ٻاہر دے بندے جیڑھے ٻاہر دے ہن انہیں کوں اپݨا ڈی جی خان ݙکھالݨ۔ ماشاءاللہ کہ ساݙا ڈی جی خان کتنا ہی پیارا ہے الحمدللہ۔ جی دوستو، رہ ویسو ویڈیو دے نال، تہاکوں میں جیویں جیویں سٹیپ بائی سٹیپ ݙکھلیندا آنداں الحمدللہ۔ ساݙا ڈی جی خان اے تساں ݙیکھ گھنسو، ماشاءاللہ ٻہوں پیارا ویو ہے۔ گدائی دو روڈ، گدائی آوݨ والا روڈ تساں جیویں ݙیہدے پیو ماشاءاللہ۔ تے اے چوک بݨیا پیا کیونکہ اے مکمل پیارا چوک ہے۔ اے جی دوستو، تساں پیارے دوستو، اے غازی یونیورسٹی کلے روڈ ہے، تساں ݙیہدے پیو چوک بالکل، اے چوک کلے ہݨ ٹرن کریسوں اساں تے اڳتے ونڄݨے۔ تہاکوں ݙکھلیسوں اے گھوڑے ماشاءاللہ کتنے پیارے لڳدے پئے، ٻہوں ٻہوں عجیب لڳدے پئے، ایویں لڳدے جیویں اوریجنل ہوون۔ اچھا ماشاءاللہ پیارے دوستو، اے تہاکوں پتہ ہے اے ہسپتال دے بیک سائیڈ توں روڈ گزردے تے اڳوں بازار ونڄݨ واسطے کوئی چوک ہوسی پہلے۔ جی پیارے دوستو، اے سینٹرل جیل دے سامݨے تے گزردے ہوئے رستہ ویندے تے اے چوک آ ڳئے۔ جی پیارے دوستو، ایں چوک دے سامݨے ماشاءاللہ کتنا پیارا ویو ہے، ݙیکھو الحمدللہ۔ تے ڈی جی خان دا رش الحمدللہ آبادی دے حوالے نال ڈی جی خان دا ٻہوں زبردست، ٻہوں ہی کافی مشہور ہے۔ اللہ اینکوں مزید ترقی ݙے۔ پیارے دوستو، اے اساں ٹرن کریندے پیوں، تھوڑا تہاکوں پتہ ہے مجموعہ مطلب رش ہوندے، رش کراس کر ڳیوں۔ اے تساں ہݨ چیک کرو اے ویو، اے ویو بالکل گدائی روڈ، اے ہݨ اساں گدائی نہیں، گلئی کمیٹی۔ اے گلئی کمیٹی کلے اساں گول گھمسوں ایویں۔ تساں ݙیہدے پیو گلئی کمیٹی دا ماحول ماشاءاللہ۔ اے تے اساں اتوار والے ݙینہوار کینسے نا، تے اتوار والے ݙینہوار تے ٻہوں زیادہ رش ہوندے۔ کوشش ہے کہ جمعے دا ݙینہوار ہی ہے، تے جمعے والے ݙینہوار رش ٻہوں گھٹ ہوندے۔ اکثر دکاناں بند ہوندے۔ ساݙے ڈی جی خان دا ٻہوں ہی خوبصورت، ماشاءاللہ، ٻہوں پسند ہے۔ تساں ݙسیسو کہ تہاکوں ڈی جی خان دا ماحول کتنا پسند ہے۔ جی دوستو، اے تساں جیویں ݙیہدے پیو پاکستان چوک ہے ساݙا، جتھاں مطلب موٹر سائیکل پارکنگ وغیرہ ہوندی ہے، زیادہ تر موٹر سائیکل سیل پرچیز تھیندن۔ تے ہک مارکیٹ ہے، چوک وی سی بالکل۔ الحمدللہ، تساں کمنٹ ݙسیسو کہ ڈی جی خان کتنا پیارا ہے۔ میں ڈی جی خان نال ٻہوں محبت کریندا، الحمدللہ، آئی لو you. پہلے نمبر تے آئی لو پاکستان، دوسرے نمبر تے آئی لو you. کوٹ چھٹے۔ اے تساں جیڑھے ݙیہدے پئے ہو جالیاں وغیرہ لڳیاں ہوئیاں، پاکستان چوک۔ اے پولیس چوک دے درمیان اچ پارکنگ۔ ہاں۔ بار بار۔ ٹھیک ہے دوستو، گاڑی کنے کیتی، گاڑی دے دوران ایندے واسطے دوستو معذرت، انشاءاللہ ناراض بالکل نہیں تھیوݨا کہ تساں سوچیسو کہ کہیں۔ جی پیارے دوستو، اے تساں جیویں ݙیہدے پئے ہو، اساں پتھر مارکیٹ ویندے پیوں، عقاب چوک، او اڳوں عقاب فوارہ چوک مشہور ہے اتھاں دا، لیکن عقاب باز بڑی اڳڑے باز دی تصویر تہاکوں ݙسدی پئی ہوسی ماشاءاللہ۔ اے وی میکوں لک ٻہوں پیاری لڳدی ہے۔ ویسے میں پاکستان دے سارے شہر گھومے۔ پیارے دوستو، اڄ دی ویڈیو دا کریندوں اتھائیں اینڈ، کیونکہ میکوں امید ہے کہ ڈی جی خان ماشاءاللہ ٻہوں پسند ہے۔ I love DG Khan, I love Pakistan, Pakistan زندہ باد۔ جی دوستو، ملسوں ہک نویں ویڈیو ہے، تب تک میکوں ݙیسو اجازت، والسلام۔